يقول ماني عبد لوجيه الخلايق ولا الدينار، أنا عبد للي هالخلايق مسنعها، ولاني بسيد الناس والفارس المغوار، لكن كلمتي مختومتنا من مراجعها، ولا سب خلق الله لأجل الفت الأنظار، عيوبي هي عيوبي عسانية أرقعها، أحب البشر وأفزع علشانهم مختار، لو إن ما أعرف وش أصلها أو طبايعها، وأشوف إنهم بأفعالهم في عيوني كبار، ولا حقر أفعالي ولا أحصي وجمعها، عساني على الوقفات آقف ودمي حار، وعساها لي احتاجتني الناس أنفعها، خفوقي يعاتبني على لساني الثرثار، لي قمت بأسراري على الناس أوزعها، وأحب الهدوء إن مر في لحظة استنفار، وأحب التفاؤل وأجبر النفس وأقنعها، ولا أسمع هل النمات والكذب مهما صار، أنا رجل يعرف قيمته وين موقعها، وصية أبوي الله يبيحها مع الإصرار، يا أبوك المراجل وين ما انساقت اتبعها، وأنا شبله اللي لو يدور الزمن ما دار، ببقى على هقواته اللي أتابعها، وأنا خوتي ما هي في كشته وشبته نار، خوة ما أدري ويش ونعم ودوافعها، خويي لي حاشته من ظرفها الأضرار، لو إن وقفتي تسوى حياتي أبدفعها، أعيش الحياة بعقل وأحيان باستهتار، وأحب التمرد في القصايد وأبدعها، ولا أقول أنا أطيب وأفضل وأندر الشعار، لكن الدوائق عارفها من يشبعها، لجل خاطر اللي تعشق الفكر والأشعار، على كثر ما تملك تحس بتواضعها، عساني فداها كثر ما تلفت الأنظار، وكثر ما تبسم كل ما جيت أسمعها، وكثر ما أحس إني معاها غريبة أطوار، وكثر ما تقلب خافقي بين أصابعها، لي جيت أوصف عينها واجذب الخطار، أضيع بحورها والوصايف أضيعها، فلا أحد يلوم الشايب اللي عليها يغار، ليا من حماها من عيون تنازعها، يا سبحانها الخالق يا سبحانها الجبار، ما تبغي من الدنيا سوى انك تطالعها، تشوف البراءة فالملامح لها أدوار، وتحس الورود بجلدها الذرب تزرعها، وخذتها الدروب اللي علي تحجب الأخبار، وراحت ولو في خاطري بس أودعها، ولو افترقنا وانتهى الوصل والمشوار، أزلت بخيالي كل يوم أجتمع معه. سلامتك.